ما بي تميز لا كردي ولا مسيحي ولا درزي ولا سني ولا شيء، كله إنسان. بوي حسنانه جو ملامي. عرب زانبه ام ناتن شهر وانای ام هاتن شهر چتاب تنه، یعنی کی ود گرجی ذات غراد وانای گشتی وی وای بروارن گنده خواجی ماها کرد چی ها عرب چی هم گیش کی بران الوی داره ام هاتنش بونا پارستن واناد که و کی عرب ها عرب دبه ها ترکمان دبه کی دبه سر سر ها سر چاوا. هاي الغرة والشباب اجوا هين والله ما بي مثلهم واستقبلونا استقبال طيب، واجوا هين لا حكم حدا لا تكلموا ويا حدا واستقبلونا بالضيافه وغيره. جماعه والله طيبين طيبين بالحيل. الله يطول عمره اللي يعمل بهالشكل بهالبلد، واللي يريد للبلد الخراب وما يريد له النصح وما يريد له العمار وما يريد له الخير، الله لا يعيشه.